اشارو ڪونه. ها. اڄ ته ماشاءالله تون صفا وڏو ماڻهو، وڏو اداڪار لڳين ٿو. اڙي هونء ڪهڙو گهٽ آهيان. مان پيدائشي معتبر آهيان. ماڻهن کي سامهون ڏس سامهون. غفار کيرو بيٺو ٿي. ها اهو به اداڪار آهي نه. اداڪار ته آهي. مان ان کان ڪلهه 10,000 رپيا وٺي آيو آهيان. اڄ ان سان ٻڌي آهي ان کي واپس ڏيان. پوء ڏيس نه تون ته اداڪار آهين سنڌي. وا ڪاوڙ ۾ ٿي ڙي. بهانو ڪر ڪو بهانو ڪر. بهانو ها بهانو. هي ته ٺڳيا نه. ڪر ڪر جلدي ڪر جلدي ڪر. اچي ٿو پيو سامهون. هي شاهرخ خان آ الائي مان ڀلان ٿو. اڄ شاهرخ خان تون مل وي منهنجو واعدو آ. ستون ڏينهن آ مون کان پئسا وٺي ويو آن ته روز چئين ٿو صبح ڏيندومانء ٻئي ڏينهن ڏيندومانء اڄ ته مري وئين پٽ منهنجي هٿون. السلام عليڪم. وعليڪم السلام. شاهرخ خان ڏي وارو بابا ڪاٿي آن؟ هتي ته دنيا ۾ خوش آن تون ٺيڪ ٺاڪ. سر اي ڪلهه جيڪو آ سو توسان ملياسين متان رستي ۾ الائي ياد اٿو الائي نه چيو توهان کي سڀان پئسا ڏينداسين بابا هي ته چار ڏينهن گذري ويا آهن توهان اسان کي پئسا ئي نه ڏنا آهن ڇو؟ ڇا جا پئسا بابا؟ ٿورو آهستي ٻڌايو يار ڇا جا پئسا؟ هي جيڪي پئسا وتئي يار مان کي اوڌارا ڏي ڪم ۾ آهن 6000 ڏنامانء اهي ڪاڏي ويا منهنجا پئسا؟ اڇا اسان هن جا قرضائي هون. ها. ڇا ٿيو شاهرخ خان؟ ارٿ برٿ هو تون اڙي اڳوڻي ائين ڇتو جلال ٿيو اچي پيو گهران ٿو ته بس هتي مرض وتس. بيمار آ توهان کي پئسا ڏينداسين ادا توهان کي ڪڏهن ڏيندين بابا پئسا او با يار شاهرخ خان پئسا. سڌو ٿي ڪوئي ناهي خدائي ڪا دعا ڇئي. وتي ٿو ملڪن جا قرض کڻندو پاڻ کي سنڌي شاهرخ خان سڏائين ٿو هيڏو اداڪار آن آرٽسٽ آن پوء ڇا ڪيان هاڻي سردار پئسا ڏيندا لوڪل فلما ڀريان ٿو پنهنجي خرچي تڏهن نالي لڳو آ شاهرخ خان هل تون ڏيندا قرض اچ تون قرض ڏيندو. السلام عليڪم شاهرخ خان مان توکي آسمان تي ڳوليان پيو تون مان کي ڌرتي تي مليو آهين. سي به تنهنجو فين ٿي. وار پوي شار 50,000 وٺي ويو هو ڏي ته سهي نه مان مينهن کپائي توکي ڏني آ. ڇا ٿيو ڇا ٿيو هن کي؟ کڻي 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 اڳي پئي مار پئي کڻي وڃي ٿي. ڳالهه ٻڌو شاهرخ خان سامهون اچي ٿو هوشيار ٿي جئو. اڳي ئي بيماري جو بهانو ڪري الائي ڪيترن کي بيوقوف ڪيو اٿس. اڄ هن کي سبق سيکارڻو آهي يار. ناهي ڇڏڻو اچو. نه ڪنداسين اچو. شاهرخ خان ڪاڏي؟ ادا هي بيمار آهي هن کي ڏيکارڻ وڃان ٿو مان. ادا هن جي بيماري ڪاٿي ٽرانسپلانٽ نه ٿيندي هن جو علاج اسان وٽ ئي آهي قرض کائي ادا بهانا ڪري الائي ڪيترن کي. ابا بيمار. ابا. بابا دا هي پهرين بابا بابا کي ڇڏي بيٺو آهي. بس گهڻي ٿي اٿس ڇڏيو ساڻي گهڻي ٿي اٿس. روز روز پرايا پئسا کاڌيون بيٺو آ. ٻيهر جي لاء ته ڪڏهن قرض ڪنهن کان نه کڻندو.